روزی پرواز نوبتی از تاجیکستان به روسیه دقیق شد. وزارت علاقه فدراسیای روسیه روزی پرواز نوبتی را از تاجیکستان به روسیه دقیق کرد. اخیرا شرکت اورالسکی آویالاین شام 5 می یک گروه شهروندان روسیه را از تاجیکستان به وطنشان آورده بود. پرواز نوبتی از تاجیکستان به روسیه روزی 21 می در نظر است. خبر می‌دهد وزارت علاقه در شبکه تلگرام. این پرواز در دایره برنامه بازگردانی هموطنان به روسیه انجام داده خواهد شد. قید می‌شود که پرواز هواپیما روزی 21 می از دوشنبه به سمت مسکو انجام می‌شود. ولی وزارت در این برابر رقم پرواز و ساعت را مشخص نگفته است. این پرواز تنها شهروندان روسیه را که در مسکو، ولایت مسکو و ولایت‌های ولادیمیر، ایوانوو، کالوژ، ریازن، سمولینسک، تویر، تولسک، ярослав, брянск, орловск, липецк, тамбов, воронеж, курск, псков, новгород, волгорода, костромск, нижегородск, пензенск ҳамчунин мардовия ба сар мебаранд ба русия хоҳад овард, омадааст дар хабарнома. манбаъ афзуда ки хоҳишмандон барои парвоз кардан бояд пешопеш дар портали госуслуг сабти номӣ шаванд ва дар асоси ин муроҷиатнома рӯйхати парвозкунандагон омода карда мешавад. ёдрас мешавем парвозҳои бомарон байни тоҷикистону русия бо далели пандемияи коронавирус сар аз моҳи марти соли равон қатъ шуданд.